نايلو ما عند تعواتاي أمينة مكونن 9 حموشته good أقششتي أرك إيشتيو نعشيتان أنا أعطي كله قد ناتيو زي تدفوا ونيركم إيتواهيلو هاي سلازة جبارة إيو حيلي تتحدو ويتقتلون تزغن صباحون عبد السلام وسلفلو كلهم ناب براسلس كتمسو تقولوا نتهم حواتكم دمس خونو إيرترا بإثيوبيا أيتنصله حد هزبي نيرون حنا خأجزينا يا ما ينفلت انزبلي كم زرقين وي أبي أفتح مدرخ ما أبي أحمد يتعود أبي أحمد أمنت أي شعيره وفوي حسابي بولون بس ما ولن فس قدس سلام تعنا هبلي كم ياللهم كم يتقنيو كبرات نفتوات تختاتل تشدن رياكتس وان جاي هينو مشجع إلنا لنا مالتيو من انتي بلت راح زي كونه بخما يسحق على زبل حدش على الحزة لكم زمت أنا شدن يكاب شدن رياكتس وان سخاتكم كسمعتي مالتيو قال ودنا نبلن مقراتن متجواتن بملقهم بزيافة لا حصرتن نوحتن ولا حصرتن فتوكم هنا يس انكو عنا لو ما عنتي مدب بدحر مصاهم ما لو عنت على دما ازيوم بتعمل فليز بده تحس تزلهم نغرات الله يوم حركه تريتو خنب كم تلمود إيشي التا 7 انا بلو ريفولوشن سلازي خا سماياو لبي زسدلكا الى تنلا بلو ريفولوشن التا مالتيو صبق الى لخو التا 7 شلنوا خندي صبق يو اتي ديكورات ابلع لي خازلو واو ثانك يو ماتش انديد زي انا يا ديتا اسباليا مالتي سددت اللي زي انا غزانا يسات يانيرن ايبلك نفسي مالتي بتعمي صبقات يوم نعخاتكم مالتي ابيل لمغبار صبق نمخانو كوي بقى مقرقر من تنكبل تحس تقرتو هاي لستغبري انويس بتعمنا من لو معنتي فيديو قدم مخادي تمالي وينرات زنوركم مالتي ويكا بيك زغورلكم وينرات علىهم يقوم نايلو معنتي حجي ابدي مبل سالساي ناي موداتا مبل سالساي وينر ناي زورحي بيك جبر مالتيو سميرا اللتا باراخي برخت نغشا منبره إلسا تسفالدت عندي نغوسه ام اسلاف ميري فرسلمون ود ري دانيال ود سنعفه ود مري دري يوحنس تسفاي لعل سلسته رئيتوتات كاب صحف سوات بملؤم جميري مالتيو بوزحات سبات الله يوم زل على رئيتو صحف سوات ون الله يوم مالتيو اللتا 7 حجن امنت 10 غلط رئيتو صحيف الله بوزحات يوم كنت سوفتوير جست greater than 3 الى سلازها كود مثلا خمو غير ولم انا بيات هاريات الى ما بوتاتنا انا بيات هاريات تعواتاي من كون يغلل قمت اسكي هو ذا وينر 1 2 3 كدت يو وينر سيرتيفيكيت مالتي كالينا لو ما عند تعواتاي امينه مكونن كونغراتيوليشنز on being this month's top supporter عبد الصومر زي كافتهم حفا بيلومنا عند دغف حيزوم نزمط سبات حد سلازغونكا بطعم اذا مسجن امين مكونن قال لي خو ودي ايفلطكم قال يا مثلا انت تكاكيك امين اللي بقى امين كان اللي عدلنيا مخان كون اجره منقدها سابك ندينا يكونوا خبالي غلي ግን بطعم ازيو دس زبل شلماتيو نخالوت نتفوتوهم وكان زحزنكم لهم نخال سواتون كتبوا تخليكم مالتي on behalf of you كوهابلكم ترليكم ون ابطي هند الله يكريكم نماكم ترليكم ون كريديت غبرلكم امين دول الاخا congratulations كارؤتكم متشلمتن خطكون نز channel زي سبسكرايب لايك كومنت اند شير مغواركم ايترسعوا لكم يزدلي نمنا لو ما انت فيديو خنسغرينا سناي مكتال كون لنا زمنه Welcome to Shidden Reacts 1 أبتنا إلهم عن فيديو زلوا إذا حفتنا تريوا زلهم حتى تاتهلني لا نحنا خا حتى عيس إلا أنيو مسحات تذكر باللسه لنا أنا وقع تزين باللس كلها بزحت سمعتي ناس قداي زملكتكم سبعة سلزلهم جن كتسرحوا له تقداي مخانو ويك أزحبر أنفت ويك أزي تسرحوا أنفت مخانو جن نقرأ من قدهم كتفولت أويلي مالتيو اسكن اسمعيا أقششت خا بير رايستيو أقششتي أركيستيو أقششتي ويسكتاتي سوتي مستجن حاتيات مخانو أما صحف قديس نقرنا نبعلهم حاتيات مخانو مستيم الفوت أيتستين داولو نبعلهم يسوتي مالتي زي بتعمي كونفيزي قبلنا مالتي أتانا متشرشا حتى دلي زلو خا انتايا أمتا مصحف قديس زلو نماريام سجود لازبل نماريام تصليو زبل وي نبات نفسي حاتياتكم كل نقرو زبل اتم قالوت مصحفات كأخابي متم توم دقات مش على وداس ماريام قلم لزبل كابيم متم مالسي أما صحاب قدوس يلن حتى مصحف قدوس زلا كوناي كريستيان أنا زفلتا اندع خا جيجاي خلالي جيجاي خلالي زي كون خا نساء فور شور حتى مصحف قدوس يزلاتنا بلو كيدانن حدش كيدانن ازيا مصحف ازيا خا أورثودوكسي تقوملا بروتستانتي تقوملا
ካተሊክ ይጥቀሙላ ሓቂ ሕጂ ተሓቶ አንታ እያ መጀመርታ ተንሕቶታት ብዙሓትየን ቀሻውሽቲ መጀመርያ ንባዕሎም ይሰትዩ አረቂ ይሰትዩ ስዋ ይሰትዩ ካልኦት መስተታት እውን ይሰትዩ ንምንታይ ደአዮም ንዓና ኣይትስተዩ ዝብሉና ሓደ ሕቶምሽ ግረም ንሳቶም ሰትዮም ማለት ንሳቶም ዝኾነ ነገር ገይሮም ማለት ኣይትግበሩ ዝተባሃለ ኢንስትራክሽን ኣይፈልጡን ማለት ኣይኮነን ወይ ከዓ ኣይመሓላለፉን ማለት ኣይኮነን ግን ድማ ንሳቶም መምርሒ ኣመሓላሊፎም እዮም ኣይትግበሩ ዝተባሃለ ሕጂ ሓጢያት ዝበሃል እንታይ እዩ ግበር ኣይትግበር ኣብ ዝብል ትእዛዝ ኣምላኽ እዩ ዝምርኮስ ግበር ኣይትግበር ንኣብነት ኣዳም ኣብ ገነት ኤደን ገነት ዝበሃል ቦታ እንዳነበረ እንተሎ ኣብ መንጎ ኣምላኽን ኣብ መንጎ ኣዳምን ሓንቲ ዕንጨይቲ ነይራ ናታ ፍረ ከይበልዕ ተኸልኪሉ እዚኣታ እያ ትሕብር ቦርደር እያ ትሕብር ኣብ ኣምላኽን ኣብ ሰብን ዝነበረ ቦርደር እያ ትሕብር ግን ነታ ቦርደር እዚኣ ምስጣሓሳ ወይ ከዓ ኣይትግበራ ዝተባሃለ ምስ ገበረ ተባሪሩ ኣዳም ትብል እታ መጽሓፍ ማለት እዩ ስለዚ ኣዳም ስለዚ ተባረረ ስለዚ ተባረረ ኢልና ይኮንና ንሕና ሓጂ ከምኡ ንገብር ኣይትግበሩ ዝተባሃለ ነገር ኣይንገብርን ግበሩ ዝተባሃለ ነገር ድማ ንገብር እንታይ እዩ ስኻር ደርፊ ካልኦት እውን ማለት እዩ ከምዚ ምድናስ ገለ ዝበሃል ተውኔት ከምታት ዝበሃል ነገራት ብምልኦም ተውኔት ክንብል ከልናሲ ከምዚ ደርፍታት ሳዕስዒት ጣቅዒት ዝብሎ ባባ ዮናስ ማለት ኣብ ከምዚ እንድሕር ዳድሂብካ ቀፂሉ ዝመጽእ ናይ ሓጢያት ምንጭ እዩ ምክንያቱ ቀፂሉ እንተሰኺርካ ቀልቢ የብልካን ሰኽራማት ክሳብ ፍርቂ መንገዲ ኸይዶም ንሞት ይቕበልዋ ዝብል ጥቕሲ ይፈልጥ የቀደም ተሰኺርካ ናብ ሽግር ኣቲኻ ኣለኻ ማለት እዩ ስለዚ እንድሕር ሰኺርካ ትገብሮ ይትፈልጥን ብድሕሪኡ ድማ ሕማቃት ነገራት ትገብር ኣለኻ እዚ ተሓደ መንገዲ እዩ ቀፂሉ ዝበልክዮ ኣብ መጽሓፍ ቅዱስ ንምንታይ ኢና ነባት ነፍሲ ገለገለ ዝበሃል ንሕና ሓጢያትና ንናዘዝ ንዛረብ ገለ እዩ ኣብ መሬት ዝኣሰርኩሞ ኣብ ሰማይ ዝተኣሰረ ይኹን ኣብ መሬት ዝፈትሐኹሞ ድማ ኣብ ሰማይ ዝተፈትሐ ይኹን ዝብል ንሃዋርያት ዝተዋህበ ትእዛዝ እዩ ሃዋርያት ድማ ካብቶም ቀፂሎም ማለት እዩ ካብ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ መጽሓፍ ቅዱስ አንቢብከ እንትኾንኪ ከይድኩም መሃሩ በአብን በወልድን በመንፈስ ቅዱስም ገይርኩም ከዓ ጠምቁ ንዓለም ከዓ ትምህርተ ያምህሩ ዋይሉ ዝለኣኾም እዮም ናታቶም ተቀበልት ድማ ናይቶም ሃዋርያት ማለት እዩ ቀደምቲ ኣቦታት ይባሃል ነይሮም ንዖም ተቀቢሎሞም ቶም ፎርፋዘር ሲልና ንጽውዕ ምሕና ብሓጎታትና ብሃይማኖት ማለት እዩ ካብኦም እንዳተቀበልና ድማ ክሳብ ሕጂ በጽሒና በቲ መጽሓፍ ንሕርዳ ኮይኑ ነቶም ቃል እግዚአብሔር ዝነገርኩም መምህራንኩም ኣኽብርዎም ፍሪኦም ሰሚዕኹም ከዓ ተግብርዎ ስለ ዝተባሃልና ከዓ ንትግብሪና እቲ ትእዛዝ እዚ ንሳቶም ዝፈትሕዎ ዝተፈትሐ ዝኣሰርዎ ዝተኣሰረ ምዃኑ እንታይ እንተጌርካ ትእሰር እንታይ ተጌርካ ትፍታሕ ካልእ ዝረባ እዩ ካልኣይ ብዛዕባ ናይ ማርያም ውዳሴ ማርያም ገለገለ ዝበሃሉ ዳዊት መዝሙረ ዳዊት ገለ ዝበሃሉ ኣሽለይ መጽሓፋት ኣለዉ ምናልባት ብሳይዞም ኣሽለይ እንድሕር ኮይኖም ኣይዶኖ መዝሙረ ዳዊት ማለት ቲ መዝሙረ ዳዊት እዩ በቃ ኣብ መጽሓፍ ቅዱስ ዘሎ መዝሙር ዳዊት እዩ ካልእ ምንም ዝተፈለየ ነገር የብሉን ንሱ ወፂኡ ንጸሎት ንጥቀመሉ ኣለና ማለት እዩ ምክንያቱ መብዛሕትኡ ዳዊት ሽግር ምስ ገጠሞ ከምዚ ምስ ኮነ ዝበሎ ስለ ዝነበረ ንሕና እውን ከምኡ ካብቲ ሽግር ንክንወጽእ ማለት እዩ ንማርያም ንምንታይ ተመስግኑ ንምንታይ ትጽልዩ ገለገለ ዝበልክዮ ኣስፈራዛይ ነው ኢሉ ማለት ማርያም ትሕግዘኒ እያ ኣብቲ ኣነ ዝደኸም ኩሉ ድኻምሲ ክትተሓባበረኒ እያ ብመንፈሳስ ናይ ረድኤት ሓገዝ ክትበኒ እያ ዝብል እምበር ፈጣሪተ እያ ብዘይንሳ ሰማይን ምድርን ጠጠዋ ይበለን ገለገለ ዝብል ሰብ ከምኡ ዘሎ እንድሕር ኮይኑ ስሕተት እዩ ክቲ ምምስጋን ግን ንሕና ይኮንና ንጀሚርና ሓደ መልኣኽ ነይሩ ቅዱስ ገብርኤል ይበሃል መውፂ ኸበስራ እንተሎ ንስኺ ካበንስቲ ምርፅቲ እኺልዋ ብልፅቲ እኺልዋ ንሕና ከዓ ወብልፅቲ ኣይልና ተቐቢልና ወሲድና እዚ ቀሊል ነገር እዩ ንሕና ከዓ ኩሉ ግዜ ነተቃልንሱ ገብርኤል መልኣኽ ከም ዝበለክ ንስኽስ ብልፅቲ እኽንብላ ማለት ሪኮግኒሽን ገብርኤል ዝበሎ ስንደግሞ ማለት ዝተፈለየ ነገር ኣሎ I don't know ዝተፈለየ ነገር ዘሎ ይመስለኒ ካብዚ ኤክስተንድ ገይሩ ዝኾነ ሰብ ተይፈለጠ ዝገብሮ ነገር የለ ማለት ኣይኮነን ክብርትን ሓፍቲ እንድሕር ዳኣ ተማሂርክ ግን ክርድአክ ይኸውን እዩ ብዝያዳ ድማ ማለት እዩ ዓበይቲ ሰባት ክምልሱልክ ኮኑ ኣብዛ ጉዳይ እዚኣ ሰባት ኣለዉ ኣይጸለዩ ኣይባረኹ ዝበልዑ ታዩ ጉዶም ኢሎም ሓደ አርቲስት ወይ ከዓ ስነ ጥበብ ሓቲቶም መስክ ስምዑ ሰበይቲ ቤተክርስትያን ዘይከሩ ቤተክርስትያን ዘይመላለሱ ጸሎት ዘይገብሩ ስማሚ ኢሎም ማዕድ ዘይቀረቡ ካብ ብዙሓት ኣለዉ እዚኦም ከ እንታይ ከሲርኩም ትብሉ እንታይ ከለው ከቢድ እንታይ ከለው ኣብ ቅድሚ ኣምላኽ ሓደ ግዜ እግዚአብሔር ናብኡ ንኽትምለስ ዝህበካ ግዜ ወይ ከዓ ዝህበካ ዓድላት እንታይ ይመስለካ እስኪ ብዓቕምኻ ዘብፅሕ ይመስለካ እዚ ተዝኸፍአ ሂወት ይበሃል የብል ቤብለካ ዝኸፍአ ሂወት ይበሃል ኣብ ሂወትና ቀዳሚት ክህልወና እንደሊ ነገር ውሕስነት ውሕስነት ናይ ጣልና ውሕስነት ናይ ገንዘብ ውሕስነት ናይ ገዛ ውሕስነት ናይ ስድራ ቤት ገለ ክህልወና እንደልና ምሽ ውሓስካ ፊኻ ማለት ኮይ ተረዲካ ግልማ ምዃን ዓብ ጎደለነት እዩ ዕቤት ኣይኮን ጎደለነት እዩ ፍቅሪ ናይ ኣቦ ነዞም ህፃናት እዚኦም ሲኢኖም ኣለዉ ብምክንያት ናይታ ጓል ይኮና ንብለና ሲንግል ማ ምዃን ግን ጎደለነት እዩ ሙሉእነት ኣይኮን ብርትዕ ኣይኮን
ምናልባት ታሰበይቲ ብሞት ይኹን ወይ ካብ ዝኾነ ዘይምስማዕ ነገር 70 ሰዓት ዘይህልወሉ እዋን ክትብርትዖም ዘሎ የስ ተረዲካን ስፔሻሊ እግዚአብሔር ተዘይወሲድልካ ብፍትሕ መንገድ እንተዳ ኮይኑ ግን ጎደለነት እዩ ዓብ ነገር ኣይኮነን أنا سينجل ما مهاني براودي دخون دبلنا وال. قرم حنتي تقصنيرا نعي بزح زي أتذكرني نعخاتكم دما بتعمي تقصي بايزوي توم حدا تقصتات عرسهم كيلهم مصحف قانون زغلو سلاز نورن منتاي نتملخت بجبت سلاز حزوي تايزل ابز مريت زي كنبر اللي اتبلو نجر زي بل كان دحر داخوي نسي نمنتاي لك خم تنبر زي تفلت خوين كتعلامه مالت كنبر اللي اتبلو سب وي علامه وي زخونه نجر تزيلي منبر مقرتا يهلون هتقصن السانيرا سب جن ابز مريت زي كمص زخاله تو وانا ندحر داريخمو كم افططرانا ون بتعزبت ندحر داريخمو منالبات بقى مبزحتو غزي نحنا دارغنا خنكدكلنا عرسنا خنتك خمزلنا نغرنا ايزمص اندايركتلي زخونه نغر كنولد كمزلنا ون بعلي يحبرلنا مچس قدم 18 عامتنا و 17 عامتنا انتلنا ولا عم حقاف غلغله منالبات دسيلنا خون يخل جن كساب كندي زاكل بهاجر ليت غله نيروكا يكون اندحر جن اسخانا موت غص تخل مهلاوكا يرداكامو تكي اخات كيد كمزلكا تريس يرداكامو تحلافنتك توصا خمزلكا يزخاخركا زاسوايكا انسخا دحري تاي تقبر مالتيو كيدكا كتولد كتزمر تدلي ويك اسبيت تبحال نجر تمرعو مالتيو بتناي ابراهام ماسلوفون تي سبوز ان تشيلدرن جلز بحال زلو مالتيو كتمص كلو اخا تقبر مالتيو سلازي ازي يوتي تمنيت تباهجي سينجل مام ويك سينجل داد و املاح اندحر داته زيلون اسخاز مرصكا نجر ايكونن بعلها جن مريصكا خمزي كون زلو نجر ايكونن صبو ايكونن يو تخكلنيا يو تغالالصا مالتي فتينا يالنا نيجاتيف كل جزء تبغى حماء قدمناتي كل جزء تبغى يكونه حماء طريقة تبغى يكونه قدم أنا عارفة أنا أعطيك كله قدمناتي كان أنا بتعني هذا تدخل كسب سلا دخلكم ناتي نيجاتيف أي بلوني I'm sorry تحزن لي لتهم هذا تدناتي دقفتي قد بلي بيدا مسكن أي وش عبتك كذا متى لبي دهنا شوكولات كما كنت تنزلكم رسم بالني anyways بزح حدثاتهم لي يتملس لكم سبعة كتحلوا وتخليهم ميلان عابي يفتح لي فيها جزء خي ويفتح لي فيها جزء خي بعدين خمسة كلل كبل يدور كلل I mean anyways إذا خمسة فيديو تسرح لكم لهم لحبشي إن أبي كم الخير إن كم تقبل إنت كم تسرح نخرج دعكم نخلق رفقني ليه قرم حجي مالت بزح حنتي تجبت قالة نجر كنان جن نتهم نيجاتيف تزاروا وزلهم أحزلكم من هي نيجاتيف سلازيكم كو بوزيتيف يجري أخل كنا صبوا بقى صبوا علم كيس ساقعلك حساب كيس ساقعلك نيجاتيف كأي تحسبه وحق بوزيتيف صبوا موتها شوكولات تانا يلبزلها قال على أخلي مالت زي أبا بجزاهم دخل كده اسمه ولا نطرح زي يكون أنا بقرب زلهم لا أخليه ويمسي خوص داون يخلي سيمبل حرا أبزا قداي زي أسي قداي وفينا نرزلنا وفي سيخلين يوم زلواته أي خلين زلوا بحسابات له لا يجزي تخليفهم من ديل زلخان شعبيا فلا يجزي تخليفهم مجمرت أبوع البروتريا كلايكا بزا أبي أحمد زجبرة سلاموت مسجار شعبيا في التجزية بتقرأ تخليفهم بتقرأ نصبوها معنا هون نصبوها زنايت مالز نبرة خا محبر سبع عالم استساتفوه وتصاتنيات استساتفوه إنباستات استساتفوه مسجار نيو ايوه مينتي علم سي بقى كم زراجر وي ابي افتا مدرخ ما ابي احمد تعودوا حدش ارتيكلات فريمهم حدش قال كيدان غيرهم جاتاچون جنرال تحدثن استرفقوا المدرخكا كلتم تزاريبا مسلغار تخكلي تعويت اللي ايو إلي أنا ونزقمت مالتي بأنا وجنجن جناينا مغنياتو ززنو ورنا عقمتاتن قلبتاتن كألتاتن نيشتلي ناي مفناو ناي كم زلكم ناي بأس بزمسر ملكعو ببعامتو زوصو حيلتات اللو كوانا عقمتات قلبتات اللو ناملوت زخور خمزنا يلقعني حدا تايز بهال زخونة ايرن ويكا حاتين كتموقو ويكا اترسونو خلقا دحرايكا تايتقبر بزخونة ميتال بمودة شاقر كاتوعو خلقا من تانك تصفح كاو زوصو انا اشتلي تايز بهال اللو مالتيو زوم فوتون سيدنا نبلوم فوتون تيكونس زومنا اشتلي الكترودس ويكا زوصو خابو نريهم نغرات مشلو لك تقلبتنا خوم ايو نام همن زغر زلو ببزخونه 10 عامتاتس كوانا زوص بتعمو فلطس زلو سبالو مالتي سو انا زرا نبز غداي زي هو
بتاع عبيت خسارات نحنا وين بتحدوا جنز رخونا اللي نعملت ناي قلبت خسارة مالتي بفلاي ناي فلتت ناي من سي حل خناي مخاد سميع خناي مخاد سميع خناي مفتح نجارات زنورو عقم زنورو سب نسأله اللي زلنا أي مالتي من الباتون كافتهم نايتهم حد بتعم أزينان فوتهم سوات موتون فلي هذا يرق نجاري مالتي تقول ده صوب بتعم زحزن في السامي زيجن بتقرار إيز بزله جار شعيري يبلنا له أنا بتعم زجرمني أبتقرأين أبي إثيوبيان زلوا بوليتيكا وكونتات زي مفلات بتعم بزح جيجا كتجا جيز جبركا أبي أحمد أمنت أيو شعيرو أبي أحمد اتقدم حجي حوحات مريض أي اللخو زبلتو جنرال تحدث ورده يتقبلوا أبي أحمد نسو ترايونا يكونن أبي أحمد نزحجي زغبرو أمبلنا يمسك جارجيزا ومنجست تجراي بتناتو كإلتن بتناتو كله كجبر زخيل عقمن كم زغبرو نخمسل دراما شريحو دا أمبر نمنتاي كمتناي كل الأمحارة زلو ناي أمحارة بريزيدانت بعلو مريسو بعلو كوف زيبلو إشي زيخا بتتصارر إزارة بالنازلو لعلو في مجزأتي إثيوبيا زدلي ولا حديل تفوترو بهاجي إثيوبيا سبزي كل انتنقو تا إثيوبيا يدلي حوحات كأنو فعاتيهم أبزيقا بوليتيكو نتيرو ملو قدف مسبلوه وفي ماليش يتحبسوا وفي حوحات أبطبق مريحنات كلهم إثيوبيا وردت معاشي وريدو هذا المسحزة ستقاطعي حوحات بقى أنا كهل مسكول نابي لي وريد أديسان فإذا خاب حوحات أبي عم وفي مش من تسائل فأتري الله كاتهم كل كاتاي تري الله نايود ورد له موت إيوادا سئل لمن تي حبي إيوا غني كاتهم كل تحبي إيوا مقناية لمن تي كالك تسائلو تري خيلو تاتون كل نمنتا إذا حاو أننا نعنا نمنتا زي نقرنا خلو اسمن حديرون تاي بليعو أبينا هوتيل أبينا بوتا تاي نيرو وقل زي نقرنا تاي يحسبكم زلو تقالا ساين ديو تاي يحسبكم زلوس من تانكم فولت إحنا قدمنا أخون تنح زي نقرنا ينقرك كان صراحة زي إندا إل نقرك كان تاي كاد عشاس قريز بهال قرب تاي لي وفيك نقرك كاسكي إكسبكت قور خلاهم مال تاي لغ نقروني يرو مال أنا سكمزي خمزي ليك على سالو مو تزفولت أنا قرست وستأمستي قرست من تانك تفولت ترى اللي خاصنا عن قرك قالهم قبل ما أنت إكسبكت ذات anyways تي أكايدا تاي مثلني شعو أب إنترفيو أنت زين سمعني يرنا تتحسوا زل هنجر نحنا ونكم مبلنا يرنا نسجن تايلو أنا يدل اللخو يرخوني باللخو من قدي خو جبني مس أخوني بزحت سبات بروفايلك هنسلز دلي مس يوم تزرخون دسي بلنا مخنياتو كحج جميرا اللي الأزهان صون متايد أزق على زل خن متايد زجوا زل خو يليو كرخوا زدلي كيد رخي وأيو تقام حيد إذا أمن رخي وأيو أي تقمنن مستحيل زول الاستراتيجي خامور اوف كنعوته اللي نخلنا لزامن سبد ما يرخبون نحنا جن باورقو وفوي نتي زدلو حزبي مالت يحجز نيرو اوص اخوين قدم 3 عامات ريخان تخوين كافت خوينات مالتي عققنا بله ناتنا يوم الدحري اندا خده مالتيو كمزي تزبنا يطفق لغليب نيرو سلازي نت زدلو نسو توف نوفي زدل طرح يكون نتنسون زدلو حزبي تماليسو مصيو مركاو حجوساتينا تزطف نيرا يمرخون نير نت حزبي كمتم قالوت اطفايو نطفايو نصنو تغليلم صني تزخون منالوات يمرخون نير نت حزبي سلازي دليت حساب لبو سميور لزبلنا نسيو قصيلو زول دما بكيدي خغبر زخل نغريو كمتو نسو زول خاب لبي هزو سريح سلصنحه هزو بخبان بچرقن بصعرا نصلان تتقبلو ازي نور يوز بحال يكونن بتعامي نا يقنيلنا غلالص ناي حزب تግራይ انتايو ولا ربا تخدن مالتي صعدا غابخا تخدن بقى وفوي حسابي يبلون راي يبلون تميغركا تقالس بلان يبلون بسما ولنفس قدس وي بسما ابي تقولع ورس راي راين حسن زلكا مالتي تميغركا خم تقالسون بلان زلكا نصخا صبو يغنيلنا يلنا ኤርትራ የኢትዮጵያ አካል ናት ኢትዮጵያ ኤርትራን ኮሎናይዝ አርጋ አታውቅም ኮሎናይዝ ያደረገቻት ጣሊያን ናት የኢትዮጵያማ አካል ስለሆነች ኢትዮጵያ እንድትመለስ ነበር የምትታገለው ኢትዮጵያ የሚባለው አካል በርከት ያሉ ኤሪትሪያኖችንም የሚያቅፍ ህዝብ ነው ህዝብ አንዱን ክፍሉን አንዱ ሌላው ወገን ኮሎናይዝ ያደረገው ለምሳሌ እንውሰድ ቢሌኖች የአገው ህዝብ ቅርንጫፍ ናቸው ግን ኤርትራ ውስጥ ነው ያሉት ቁናማዎች ከፊሉ ኢትዮጵያ ውስጥ
አሁን ህዝባዊ ወያኔ ሓርነት ትግራይ የኔ ነው የሚለው ወልቃይት ውስጥ ከፊሉ ደግሞ ኤርትራ ውስጥ የሚኖሩ ናቸው። የኩናማ ብሔረሰብ ከፊሉ እዛ ከሆነ ወዲ ወገን ያለው ወዲ ወገን ያለውን ኮሎናይዝ አረጋው ማለት እኮ ነው። ከዛ ዝቅ ስንል ደግሞ ትግርኛ ተናጋሪው ጋር እንደርሳለን። ትግርኛ ተናጋሪው ወዲያ ከተከዜ ማዶ የኖረውና ከተገዞ ማዶ ወዲህ የኖረው ታሪካዊ አንድነት የነበረው ህዝብ ነው። ከመቀሌ እየሄዱ ናቸው አስመራን የቆረቆሩት حراي ስለዚህ ዝብልና ዘሎ ጥንታው ታሪክ ናትና ያኔራ ማለት ሓደ አካል ነረን ሓደ ህዝቢ ነሩን حنا ከአገዚእና ያማይ ንፈልጥን ዝብል እዩ አፍቲ መግዛእቲ ካብ ምናልባት ተመቅተልት ንሕርዳ ኮይኑ ወይ ካት ብዘመነ ደርግ ዝነበረ ከይዱ ከምዚ ግበሩ ከምዚ ናትና እተው በሓይል ገለ ዝብል ነበረ ከም ዘሎ ኮይኑ አነ በባዕዳው መግዛእቲ ገዚአትሉ ትፈልጥ ዓመተ ምህረት አሎ እንተ ኮይኑ እስኪ ጻሓፍ ኢኹም ብዙሕ ግዜ ታሪክ እዚ ማለት እዩ በባዕዳው መግዛእቲ ከምዚ ሓዘታ አይፈልጥ ነረ ከምኡን ኢለ አምን ነረ ሓደ ዓዲ ነረን ኣብ መንጎ ከዓ ብዙሓት ንተዓዲ ንሳ ዝደልይዋ ብፍላይ ምስተኣፍ ደገ ባሕረ ተታሒዙ ማለት እዩ ምስናይ ምጽዋዕ ታይ ዝበሃል ወደብ ተታሒዙ ምስ ቀይሕ ባሕርን ተታሒዙ ዝደልያ ዓድታት ነረን ኩሉ ግዜ بعل جبسي بعل طليان بزحات سحاتيت جندت دوغ علي بزيهم بملؤم زنور عودو وقعت في تاريخهم كم مهارة نبرنا بزحات مالتيو تمكيتهم تاريخهم دحرايجن زي كونوا وعلات سمعت داموس مسكدو أما ودأت بيد طليان كتود كم زغالت 4 عامات كم زغات سالة دحر إيد ما كسبتي جنرال وينجت جان هو يحيزوهم متسن هات إحساس يحيزوهم إثيوبيا كسب زغاتو مالتي مبل كال أكوينات عالم أفتخال أكوينات عالم تسعيرهم فم حيلتات أكسيش اليوم جالس بها النور مالتنا يتقلم كفلي تسعيرهم إنجليز كسب توصو دحريقها إنجليز نعسرت عامات كم زحزتا يعني زفلت مالتي زيناتي فلوت انديو نايتهم قالوا سوات من انت في تاريخ زلوكم فلوت اختزاربو اثيوبيا ببعدها مجزاتي حيزاتا تفلت دو زبل قدمي اخه نبينا الولاوي تعدد يعني را كاو دحر دي حيزاتا قال زبل صحافو نمفلات زاكل مالتيو حق نمزراب نمفلاتي تعلم خال نغير يقول اول سعيدك كوينا يتفلت اني عايز بزلو كوينا خم تفلت جن انا تاريخ علني بزح مالت اكل كوينا خم زنبرت مالتي كاب قدمنا جميرنا ينبرنان اكلنا اثيوبيا خوينا ساينفلطن مالت اثيوبيا ارترا بحساب انتلو ابيسينا يبهال خنبرا خلا خال ايشومي حجت تاريخ نمطمزاز دي اي دون نو ايفلطني مالتي ارترا خاب استنصلت كايبليم خموታት ውን ክንጥንቀቀሎም ዘለና ቃላት አለ ኤርትራ ካብ ኢትዮጵያ አይተነጸለት ኤርትራ ያኔራ ካብ መዋእል ተጎቢጣ ተመንጤላ ምበር አካላ ኔራ ይኩነት እንተነጸላ ተጎቢጣ ሽዑ እምቢሎም ደቃወጽም መንጤሎም ካምል ይሰማ እዩቲ خون دلو ወይ እቲ حقሱ اي انا ناتي حتو حجي تحقن السيو مالت تحقتنا زنبر قالسي قدمي اغدف زنبر ويك قدم حزباو جنبر ويك قدم شعبيا زنبر قالسي ب جبهات جبر نبر قالسي بدحريقها بهغدف قصيلو مالتي تعويتون عدي زملسه ايكونكون زبزلو خانه زي مالت دحرتي مغزاتنا ايطاليانن مغزاتنا انجليزين يزخون زلو مالتي قدميس نيرو دي خومታት አይነት ነገር ተንደንሲ እዚያ ዘይፈለጥኳ ነገር ስለዘላ አብራራህልና ነዚ አንተሊካ ተዚ ኮይን خالي ወግዒቶ ወግዒኻ በስሩ اول حدرኻ እንደግደፍ ትኽትንጽር ዘለዋ ሓውኻን ጎረቤት ካን መፍላይ ግን ግደን ይኸደሊ ጽቡቅ ኣሕዋት እንዲና ትብል ቃል كك جفوع لمصوالا ازيو دس دبل ነገር ይኮ ልታ ሀገራት ወረባብ ተኾና ኣሕዋቲና ግን ታይ ማለት رايحونات بت ቋንቋ ናይ ልሙድ ቋንቋ ኣሕዋት እንዲና ተልካ ኮሙዳ ወላምስ ቻይናውያን ኣሕዋት ታይዶ እሺ ጽልእልና ሰብንየም ከማና በራእያ ስላሴ ተፈጡ ስለዚህ ሁሉ ካብ አዳምን ሔዋን ተፈጥራ ሐውናይ ኣብ ጉዳይ ሃገር ተመጽኻ ግን ጎረቤት ናይ በራእያ ስላሴ ብምፍጣር ሕውነት እንድሕርዳ ትብል ኮይንካ ንስኻን ሓውካኑ በራእያ ስላሴኩም ተፈጢርኩም ኣነውን ኣነ ንስኻን ተፈጢርና ኢና ዛስዋይ ሕውነት ዘድልዮ ዋላ ሓንቲ ዝኾነ ምኽንያት የብሉን ከም ትንስኻ ትብለ ዘለኻ ማለት እዩ ንሕና ሓዋቲና ዝበልና ብሱር ካብ ሓደ መወቆል ትውልድ ሳለና ሕጂ ኸይርዳ ካዶ ድሓር ትማንነትን ሓደ ኢነር ገለገለ ዝብል ግደፎሞ ክስቶን ንኽስተወለደ ዝብል ማለት እዩ ተረዲካ ዲ عقبازجين سابق الولد حقوس نزي ولد زبل تولد قصير ترخيب أنس تايت كبر يزبلك هذا ترخيب بس تايت كبر تولد ندحر اللي إن أنس نتايت بالنسخ حج حواتينا أنا مالكم شاينا مش شاينا حجين أمنت شو عت تولد قصير يركب ندحن شو عت مقدفه شو عت مئة تولد دون قصير زي كركب يخليه أبز حجز ولا خونتات مالتي أي هلا هو كوي تحت زول سبقين جيتاتشو مخون مسرعة مستوات وردا جيتاتشو بقى لا يغو كاو كورن العلي كخاطنو ويدي خحزو خاسرو وين شعبي ادي حلف فاركو كوسن كله سيلكات ولداوي غاغون يز نغرا كازلو كاو كورن تحت جن نجيتاچو دينو مالتي
ኣይገበራን ተኣሲሩ ገለውን ይዝባሃል ትወዲት ከምኡ ዝገበረ መልእሰይ ማለት እዩ ፍታ ኬላ ዝነበረ ካብኡ በዓለ ወጥሒ ብፓትሮል ግዛዕ መፅኦም ጌታቸው ከም ዝኸደ ሰሚዖም ማለት እዩ ብድሕሪት ከኣዝኣዘዝዎም ሰባት ከም ዘለዉ ብስልኪ ዝተዘራረብዎ ባይዞይ ክገልፆ ተሰኪፉ እምበር ንዓይነ ገይሩኒ እዩ ፐርሰናሊ ኣብዚ ክገልፆ ኣነ ዘይትደፍእዎ ነርኩም እዩ ተባሂሉ እናተዘራረቡ እቶም ትእዛዝ ዝሃቡ ሰባት ኣምሊጡ ቃላት እውን ከም ዝተለዋወጡ ብኡ ደረጃ ኣይኖ ጌታቸው ተሰኪፉ ቃላት ዘይተጠቀሞን ሚድያ ግን ዘጋጠመ እሱ እዩ ክብለካ ደልየ ናይ ፌደራል ናይ ኤርፖርት አቪዬሽን ሓላዊ ሰብኣዩ ኣይ እዚ ክሳብ ፌደራል ዝመፀ ሓዝዎ ዝብል ነገር ተሃልዩ ንሕዞ ንኽእልና ካብ ወፃኢ ግን ናትኩም ኣይንቅበልን ኢሉ ቅድሚ ሕጂ ብዙሓት ክፍተታት እዮም እንዳተፈጠሩ ኮይኖም ብዙሓት ፈላጣት ሰባት ዝበሃል ነይሮም ገለገሊኦም ብመስዋዕቲ ገለገሊኦም ብሞት ገለገሊኦም ድማ ብከምዚ ሸተኽ መተኽ ነቲ ዓዲ እንተይጠቐምዋ ዝተረፉ እዮም እዚ ሰብኣይ ድማ ክእለት ነይርዎ ሓቂ ንምዝራብ ከም መንእሰይ ጥራሕ ኮይንካ ወይ ከዓ ንምድላው ዘይኮነ ክእለት ነይርዎ ትኽእለቱ እንተዝጠቕመና ነይሩ እዩ ንዓና እምበር ክእለት ኣለዎ እንታይ ግን ዋጋ ኣለዎ ገሌልካ ዝሕለፍ ዋጋ የብሉ ንኣብነት ከም ኒውተን ወይ ከዓ ከም ኣልበርት ኣንስታይን ወይ ከዓ ኒኮላ ቴስላ ዝኣመሰሉ ሰባት ሲ ክእለት ነይርዎም እንታይ ይኹን ኢልካ ተገዲፍካያ ምናልባት ይጥቀመሎም ትኽእለቶም ተጠቒምካሎም ድማ ዓዲ ክልውጥ ዝኽእል እዚ እውን ኣብቲ ናይቲ ተሳትፎ ኣብቲ ናይቲ ዝነበረ ናይቲ መንእሰይ እንታይ ዝበሃል ድልየት ማለት ሓደ ግዜ እውን ኮ ከፊእካ ተሎ ዋላ እምባሕበለለይ ጥራሕ እምበር ፀብሒ ስንጣጢዕ ክፀብሕ ኢላ ትበሃል ሰበይቲ ሓደ ግዜ ኮ ዝዛረበልካ እውን ሰብ ረኺብካ ተግባር ኣይተሳኽዓልካን ዝኾነ ነገር ኣይተዓወትካሉን ግን ተዛረባይ ንባዕሉ ማለት እዩ ጠስሚ ልብኻ ስቲካ እውን ኮ ትሕጎሰሉ ማለት ኪንዮንሱ ክስራሕ ኣለዎ ብተግባር ክመፅእ ኣለዎ ዝብል ፅቡቕ ግን ናይ ዝኽእለት ዘለዎም ሰባት ኣለዉ ኩሉ ከከም መክሊቱ ማለት እዩ ሰብኣይ እዚ ሕጂ እውን ተኽኢሎም ክመልስዎ እዩ ዘለዎም ሓባብ ኢሎም ባይኒ ሚንስ ከም ፅዎ እዩ ዘለዎም ዓይነ ክእለት ተርእናያ ተዚኦም ፅዮሞን ዋዕሉ ብዙሕ ዝጉዳ ዓይነት ሰብ ኢለ ኣይግምትን ንሕና እኳ ንነብር ኣለና ግን ፈጣሪ ዘዝሃቦ እዩ ዝቕፅል በቲ ዝነበሮ ሰርቪስ ግን ኣነ ብወገነይ ማለት እዩ ብዙሓት ፅቡቓት ነገራት ስለ ዝረኣኹሉ ከም ወገነይ ብፍላይ ከዓ ነፃነት ናይቲ ፕሬስ ንእሽለይ ስፍሕ ዝበለ ኮይኑ ስለ ዝተረኽበ ንኩሎም እንተገደደ ዋላ ንክፀርፍዎ ንክመግስዎ ዕድል ስለ ዝሃበ ብጣዕሚ ዝድነቕ ስራሕ ይሰሪሑ ሰላም ኣብ ዘለኹሞ ስለዚ ከም ሰዓዘኩሞ ንዕለት 10 ሓሲብና የፅናሕና ሰለማዊ ሰልፊ መዓልቲ ኣኺሉ ትማሊ ነይሩ ማለት እዩ እቲ ሰለማዊ ሰልፊ ዕላምኡ ትፈልጦ ኢኹም ማለት እዩ ምክንያቱ ኣብ ኢትዮጵያ ህዝብና ኣብ ከቢድ ሓደጋ እዩ ዘለዎ ዝመዝገቦ ስኢኑ ኣደዳ ማእሰርትን ከምኡ ስለ ዘሎ ሓደ ንዕኡ ከምኡውን ኣብ ሊብያ እንትሪኦ ኣለኹም ህዝቢ ነዞም መንግስታት እዚኣቱ ኢትዮጵያ ብህፁፅ እቲ ምዝገባ ክጅምሮን እቶም ኣብ እስርያታት ዘለዉ ኤርትራውያን ድሃዮም ገብርን ኣብ ግብፂ ከምኡ ኣብ ኡጋንዳ ከምኡ እቲ ቀንዲ ህፁፅ ጉዳይ ግን ኣብ ሊብያ ማለት ኣብ ሊብያ መንግስትን ህዝብን ተዋሂዶም ኣንጻር ስደተኛ ጎስጓስ ገብሩ ስለ ዘሎ ስለዚ ከቢድ ህልቂት ከይንርኢ ኣብ ዝቐልጠፈ ግዜ ኤውሮፓዊ ሕብረት መንግስቲ ሊብያ ፀጥ ክገብረሉ ዘሎ ግፋን ዘሎ ካልእ ግፍዕን ጠጠው ከብሎ እቲ ቀንዲ ምሕፅንታታት ነይሩ ማለት እዩ ሕጂ ብዙሓት ሰባት ኣብታ ጉዳይ ናይ ዝሓለፈት ነበረት ናይ ቤልጅየም ወይ ከዓ ውዕሎ ቤልጅየም ናይ ብርጌድና ሓመዱ ነቶም ኣብ ፀገም ዘለዉ ኣሕዋቶም ሰላማዊ ሰልፊ ወፂኦም ነይሮም ድሕሪ ሰላማዊ ሰልፊ ግን ብዙሓት ሰባት ሓደ ሕቶ መፂሎም ኣሎ እቲ ሕቶ እዚ እንታይ እዩ ዝብል መሲልኩም ንምንታይ እዮም ደገፍቲ ዘይወፁ እንታይ እዩ ትፀገም እቶም ደገፍቲ ታ ባንዴራ ሒዞም ታናቶም ባንዴራ ሒዞም ንባዕሎም ታ ደስ ትብሎም ሒዞም ታ ኮይኖም ዘይወፁ ዝብል እዩ ትክክለኛ ሓቶ እዩ ይመስለኒ ማለት እቲ መንግስቲ ኣይትውፁ ኢልዎም ሓደ ኣይትውፁ ንምንታይ እዩ ከምኡ ክብል ዝኽእል ምክንያቱ ክዋረድ ኣይደልን እዩ ዝኩሉ ዝኣክል ስደተኛ ዝኩሉ ዝኣክል ፀገም ብስሩ እውን እኮ እቶም ገለገሊኦም ክሒድዎም እዩ እቶም ዝሞትናትና ኣይኮነን ይብለካ ስደተኛታት ኣለዉ ካብዚ ወዲቖም ተረኺቦም እያ እንተተባሂሉ ተረፍ መረፍ ናይ ግዛዕ ሽሓነ ከልምፁ ወፂኦም ገለዚኦም ግደፍዎም ይብል ሶት ፕሮብሌም ከም ዘለዎ ኮይኑ ግን እቲ ሪያሊቲ ድማ ካብቲ ፕሮብሌም ካብቲ እንታይ ዝበሃልን ፈሊኻ ምርኣይ ዘይከኣል እንድዩ ትፀገም ከም ዘለዎ ሃፐን ስለ ዝኾነ ንምንታይ ዝወፃኹም ዝብል ሕቶ ኣለዎ ብዙሕ ሰብ ሰምዕዎ መፅኦም ትመስሎም ገይሮም ኣለዉ እቲኦም ደገፍቲ እንተኾይኖም መፅኦም ከማ ዘይገብሩ ወይ ከፅባሕ እንተኾይኖም ዘይወፁ ሳቶም ድሓን ዋላ እውን ድሓን ንስኦም ክንወፃይ ንኽእልና ዝበሃል እንድሕር ኣሎ ኮይኑ መዓልታ ተፈላለዩ ካን ክትወፅእ ትኽእል ኢኻ ሎሚ እቲ ሓደ ግሩፕ ወፅእ ትባቲ ሓደ ግሩፕ ነናቱ ድምፁ ክገብር ይኽእል እዩ ግን የለውን ምስ ህዝቦም የለውን ንዓይሲ ይብለክ ኣለኹ እስኺ ደጋፊ ኢልኩም ክንውፃእ ተልክን ክወፅእ ይብለክ ኣለኹ ግን ዝወፅእ ደጋፋ የለን ዓለም ሙሉእ ዜና ሬሳ የሕዋትና እናተጎተተ ኮሎ ኣብ ኣትላንታ ጓይላ ገይረ ንስዕስዑ ነይሮም ጉዳዮም ኣይኮነም ብዛዕባ ንሕና ግን ክንመፅ ኢና ክንመፅእ ኮለና ግን መሊሕ ሒዘ ክመፅእ ኣነ ባንዴራ እስኺ ተኣምንዮ ባንዴራ ሒዝ ክመፅእ ኣብኡ ኣብ ፖለቲካ ምሳኺ ዘሰሓብ ነገር ይብለኝ ያ መልእኽቲ ንህዝቢ ኤርትራ እንድያ እስኻትኩም ተመሓላልፎ መልእኽቲ ንህዝብኩም ተመሓላልፎ ንሕና ነመሓላልፎ መንገዲ ነመሓላልፍ ዋላ ሓንቲ ነገር የለን እቲ ሽግር ዘሎ ግን እቲ ህዝቢ ኣይወፅን እዩ እብለክ ኣለኹ ተቃዋማይ ብትኽክል ሴታብ ተገይሩ ውፃእ ተልናዮ እብለክ ኣለኹ ሃገር ዘፍርስ ክወፅእ ኽእል ግን ሸጊሩ ዘሎ ሲ እቶም ሃገራውያን ትብልዮ መታይ መፁ ነው የሚልክ ኣብኪያ ዋይላ ኩሉ ግን ቀዳሞት እዩ
بقى من قد سرقة كله عاد كتوصي يزقباكم تاخد قبروا ده حاجة دقيفة تقاوي ما قال زول وقعهم انت اكرهوا حملتهم قالت سوات مالي انت اكرهوا حمس لو امكن اخونا لكم يزمن انا بوغني دما نايلو ما انت تعواتي امين موكنن 9 كلتن حموشته وينر سيرتيفيكيت تري الله مالتي زي برينت غيرنا خنو كاينا انويس شلمات كاوسديخا كونتاكت غبرني خا شدن غبره 10@gmail.com زبل له مالتي برخبني تدي كوينو بزحات كمزي عين الشلماتات كترخبوا ترليكم دما سبسكرايب لايك كومنت شير مغواركم ايترسعوا لكم يزدلي لو امكن اخونا لكم يزمن تشاو احنا غنيو تام ود لايت نحن حضرت حواتي ما نتيو